حکومت بلوچستان ءَ ہڑتال ءُ ہسپتالانی بندش ءَ ہوار ڈاکٹر ءُ ماتحت اسٹاف ءِ ہلاپ کاروائی کنگ ءِ فیصلہ کتگ۔ صوبائی وزیر جان سلامتی بخت محمد کاکڑ ءَ گوشتگ، حکومت بلوچستان ءَ ہڑتال ءُ ہسپتال ءِ بندش ءَ ہوار ڈاکٹر، پیرامیڈکس ءُ فارماسسٹ ءِ ہلاپ محکمانہ کاروائی بندات کتگ، چوشکہ 29 ڈاکٹر ءُ فارماسسٹ ءَ شوکاز نوٹس ہم شنگ کتگ۔ حکومت بلوچستان ءَ ہڑتال ءُ ہسپتالانی بندش ءَ ہوار ڈاکٹر ءُ ماتحت اسٹاف ءِ ہلاپ کاروائی کنگ ءِ فیصلہ کتگ۔ صوبائی وزیر جان سلامتی بخت محمد کاکڑ ءَ گوشتگ، حکومت بلوچستان ءَ ہڑتال ءُ ہسپتال ءِ بندش ءَ ہوار ڈاکٹر، پیرامیڈکس ءُ فارماسسٹ ءِ ہلاپ محکمانہ کاروائی بندات کتگ، چوشکہ 29 ڈاکٹر ءُ فارماسسٹ ءَ شوکاز نوٹس ہم شنگ کتگ۔